ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقد قال الله تعالى في كلامه المجيد والفرقانه الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسالون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى في كلامه المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى في كلامه المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال النبي صلى الله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. আমি আমার হোসেন পিতা আব্দুল হাকিম ভূঁইয়া হাজিরানে মজলিসে সাক্ষীগণের উপস্থিতিতে ইসলামী শরিয়া মোতাবেক 5 লক্ষ টাকা দেন মহন নির্ধারণ করে সম্পূর্ণ পরিশোধ করে আমার কন্যা সালমা হোসেনকে বলেন। আপনি মানিকগঞ্জ জেলা নিবাসী জনাব হাজী ইরশাদ আলী খান সাহেব মাহফুজুর রহমান খান অর্থাৎ আমার কন্যা সালমা হোসেনকে আপনার কাছে নিকাহ দিলাম। বিসমিল্লাহ আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ। ইসলামী শরিয়া মোতাবেক 5 লক্ষ টাকা দেন করে সালমা হোসেনকে আমার স্ত্রী হিসেবে আমি কবুল করে কাবিল কোথায়